صلي على محمد وآل محمد يا مسلمين صلوا عليه. السلام عليكم ورحمة الله وبركاته. خوشبو ہے دو عالم میں تیری اے گل چیدہ قسموں سے بیان ہو تیرے اوصاف حمیدہ خوشبو ہے دو عالم میں تیری اے گل چیدہ سیرت ہے تیری جو ہر آئینہ تہذیب سیرت ہے تیری جو ہر آئینہ تہذیب روشن تیرے جلووں سے جہاں شان ادب جان قصیدہ